پاکستان ریلوے ءَ کوئٹہ تراک ءِ بنداتی رپورٹ شنگ کتگ۔ پاکستان ریلوے ءِ نیمگ ءَ چہ بنداتی پٹ ءُ پولی رپورٹ ءَ گوشگ بوتگ کہ اے تراک وت کش تراکے بیتگ۔ حملہ آور سیکیورٹی ءِ گیٹ ءَ چہ نہ بلکہ آئی ءِ کش گور ءَ چہ پلیٹ فارم ءَ سر بیتگ۔ ابتدائی انکوائری رپورٹ ءَ اے ہم گوشگ بوتگ کہ پلیٹ فارم نمبر 1 ءَ ہچ ٹرین موجود نہ بیتگ۔ ابتدائی رپورٹ ءِ ردا جعفر ایکسپریس ءَ پلیٹ فارم نمبر 1 ءَ 8:30 ءَ سر بوہگی بوتگ، جبکہ کوئٹہ کنٹرول آفس ءَ 8 بج کے 40 منٹ ءَ تراک ءِ حال رستگ۔ تراک ءَ چہ پلیٹ فارم نمبر 2 ءَ موجودیں مسافر محفوظ بوتگاں۔ سوزناک ویل ءِ بنداتی رپورٹ پاکستان ریلوے ءِ نیمگ ءَ چہ شنگ کنگ بوتگ۔ پاکستان ریلوے ءِ نیمگ ءَ چہ بنداتی پٹ ءُ پولی رپورٹ ءَ گوشگ بوتگ کہ تراک وت کش تراکے بوتگ۔ حملہ آور سیکیورٹی ءِ گیٹ ءَ چہ نہ بلکہ آئی ءِ کش گور ءَ چہ پلیٹ فارم ءَ سر بیتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا پلیٹ فارم نمبر 1 ءَ ہچ ٹرین موجود نہ بیتگ، چوشکہ جعفر ایکسپریس ءَ پلیٹ فارم نمبر 1 ءَ 8:30 ءَ سر بوہگی بوتگ ءُ کوئٹہ کنٹرول آفس ءَ 8 بج کے 40 منٹ ءَ تراک ءِ حال رستگ۔ تراک ءَ چہ پلیٹ فارم نمبر 2 ءَ موجودیں مسافر محفوظ بوتگاں۔